بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ نوکیں مالی بجٹ ءَ اسکول ایجوکیشن ءِ دیمروی ءِ مد ءَ 900.8 جبکہ ترقیاتی مد ءَ 101 ارب کلدار ایر کنگ بیتگ۔ روکیں مالی سال محکمہ تعلیم ءَ 1170 کانٹریکٹ ءُ 67 ریگولر اسامی جوڑ کنگ بوتگ۔ بجٹ ءَ آئی سی آئی ءُ پرائمری تعلیم گہتری ءِ واستہ 28 ارب کلدار ایر کنگ بیتگ۔ ہائر ایجوکیشن ءِ واستہ غیر ترقیاتی مد ءَ 24 ارب 1 کروڑ ءُ ترقیاتی مد ءَ 5 ارب کلدار ایر کنگ بیتگ۔ صوبائی ہزانگ ءِ وزیر میر شعیب نوشیروانی ءَ بلوچستان اسمبلی مالی سال 2025-26 ءِ بجٹ پیش کنان ءَ گوشتگ، ضلع نصیر آباد ءُ ژوب ءَ 20 آئی سی یو ءُ ایچ ڈی پولیس اسپتال قائم کنگ بوتگ۔ صوبائی ہزانگ ءِ وزیر شعیب نوشیروانی ءَ اے ہم گوشتگ کہ محکمہ جان سلامتی ءَ 2120 کانٹریکٹ ءُ 37 ریگولر اسامی جوڑ کنگ بوتگ اَنت۔ محکمہ صحت ءَ سال 2025-26 ءِ ترقیاتی بجٹ ءَ 16.4 ءُ غیر ترقیاتی بجٹ ءَ 71 ارب کلدار ایر کتگ۔ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ زراعت ءِ پڑ ءَ ترقیاتی ہرچ ءُ درچ ءِ واستہ 10 ارب ءُ غیر ترقیاتی مد ءَ 16 ارب 77 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ صوبہ ءِ درستیں ٹیوب ویلز ءَ سولر ءِ سرا منتقل کنگ ءِ واستہ 52 ارب کلدار ءِ لاگت ءَ چہ منصوبہ پایہ تکمیل ءَ رسگ ءَ اِنت۔ بجٹ ءَ بلوچستان پولیس ءُ بلوچستان کانسٹیبلری ءِ فعال کنگ ءِ واستہ 51 ارب 33 کروڑ کلدار ءِ فنڈ شنگ کنگ بوتگ۔ صوبہ ءِ درستیں ضلعاں جیل ءِ آسراتی ءِ فراہمی ءِ واستہ 2 ارب 11 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ شہری دفاع ءِ واستہ نوکیں بجٹ ءَ غیر ترقیاتی مد ءَ 83 ارب 70 کروڑ جبکہ ترقیاتی مد ءَ 3 ارب ایر کنگ بیتگ۔ کوئٹہ ءَ صوبائی وزیر ہزانگ ءَ اسمبلی نوکیں سال ءِ بجٹ پیش کتگ، اشی ءِ تہا پنشن ءِ گریڈ 1 ءَ بگر 22 داں 7 درسد ءِ گیشی کنگ بیت۔ صوبائی ملازمین گریڈ 1 ءَ بگر 16 داں ڈسپیرٹی ریڈکشن الاؤنس ءَ 20 درسد گیشی ءِ تجویز۔ شعیب نوشیروانی ءِ ردا سرکاری ملازمین ءِ گیش بیوکیں ہرچ ءُ درچ ءِ پیش نظر ایمپلائیز ہیلتھ کارڈ آرگ ءِ تجویز زیر غور اِنت۔ سرکاری ملازمین ءِ پنشن فنڈ ءَ 1000 ملین کلدار ایر کنگ بیگ ءَ اِنت۔ کیچ ءِ جوسک ءِ دمگ ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی نیمگ ءَ چہ گاڑی ءِ سرا تیرگواری کنگ بوتگ۔ تیرگواری ءِ سبب ءَ گاڑی ءِ سوار عاقب شکاری نامیں دکاندارے بیران بیتگ۔ پولیس بنشون ءِ ردا بیران بوتگیں عاقب تربت بازار ءَ سلاہ ڈیلنگ ءِ دکان ءِ مالک بوتگ۔ مقتول لوگ ءَ چہ بازار ءَ روگ ءَ بیتگ کہ اے نیام ءَ آئی ءِ سرا تیرگواری کنگ بوتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ڈی جی لیفٹیننٹ جنرل احمد شریف جناح یونیورسٹی برائے خواتین کراچی ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ D G I S P R ءَ نودربراں آپریشن بنیان مرصوص ءِ تہا دیمروی ءَ چہ آگاہ کتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ آپریشن بنیان مرصوص ءِ تہا پاکستانی عوام بالخصوص نودربراں کلیدی کرد ادا کتگ۔ اسرائیلی وزیر دفاع اسرائیل کاٹز ءَ ایران ءِ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءَ بیہار داتگ۔ وتی بیان ءَ اسرائیلی وزیر دفاع ءَ گوشتگ، خامنہ ای ءَ پیسریگیں عراقی صدر صدام حسین ءِ وڑیں حشر بیت۔ اسرائیلی وزیر دفاع ءَ گوشتگ، یات بہ کن کہ ایران ءِ ہمساہگیں ملک ءَ اسرائیل مخالف آمریت کتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ اسرائیل ءِ درگت ءَ وتی کوہنیں موقف ءَ چہ یوٹرن زرتگ۔ ٹرمپ ءَ گوستگیں دور ءِ صدارت ءَ بیان داتگ کہ مشرق وسطی ءِ جنگانی تہا ہوار بوگ امریکی تاریخ ءِ بدترین فیصلہ بیتگ۔ مالی سال 2025-26 ءِ بلوچستان ءِ کلی بجٹ ءِ حجم 1020 ارب کلدار مقرر کنگ بیتگ۔ 639 ارب کلدار ءَ چہ گیش غیر ترقیاتی بجٹ پی ایس ڈی پی تجویز کنگ بیتگ۔ بنجاہی مالیاتی معاونت ءِ منصوبہانی واستہ 66.5 ارب کلدار ایر کنگ بیتگ۔ ایف پی اے اسکیم ءِ واستہ 30 ارب، درملکی کمکاری منصوبہانی واستہ 34 ارب کلدار ایر کنگ بوتگ۔ آپریٹنگ ہرچ ءُ درچ ءِ واستہ 43 ارب کلدار ایر کنگ بیتگ۔ صوبائی وزیر ہزانگ میر شعیب نوشیروانی مروچی بلوچستان اسمبلی بجٹ پیش کتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ گوشگ اِنت کہ گوستگیں مالی سال ءِ ترقیاتی بجٹ ءِ 98 درسد اجرا ممکن جوڑ کنگ بوتگ۔ میں خصوصی طور پہ شکر گزار ہوں میڈم منسٹر راحیلہ صاحبہ کا اور منسٹر ہیلتھ جناب بخت محمد کاکڑ صاحب کا، منسٹر فائنانس میر شعیب نوشیروانی صاحب کا، کہ انہوں نے ہمیشہ کی طرح آگے بڑھ کر جو بھی گرینڈ الائنس کے بلوچستان گورنمنٹ کے ساتھ جو ایشوز تھے، اس کے اندر ایک مثبت اور ایک پازیٹیو اور ایک خوشگوار جو ہے انہوں نے انیشیٹو لیا۔ تو کل کی مذاکرات کے بعد آج ہم اس نتیجے پہ پہنچے ہیں کہ میں شکر گزار ہوں گرینڈ الائنس کے آرگنائزنگ کمیٹی کا، ان کی لیڈرشپ کا، کہ انہوں نے جو احتجاج کی کال دی تھی کہ آج مختلف کیونکہ ڈسٹرکٹ سے لوگ آئے تھے، انہوں نے اس حوالے سے احتجاج کرنا تھا، وہ موخر کر دیا۔ وفاقی سطح پہ جو بھی سیلری میں انکریمنٹ ہوئی ہے، گورنمنٹ آف بلوچستان بھی اس کے مطابق جو ہے، ہم اس میں اضافہ کریں گے۔ سرکاری ملازمین اتحاد گرینڈ الائنس ءُ صوبائی وزراء ہمگرنچی پریس کانفرنس کتا۔ سرکاری ملازمین اتحاد گرینڈ الائنس ءِ بجٹ پیش بیگ ءِ موہ ءَ وتی احتجاج ہلاس کنگ ءِ جار جتا۔ صوبائی جان سلامتی وزیر اے موہ ءَ گوشتا کہ گرینڈ الائنس ءِ شکر گزار ایں کہ آہاں زہرشانی موخر کتا۔ بلوچستان کا ہمیشہ جب بھی بجٹ بنتا ہے، فنانشل کنسٹرینٹ کی وجہ سے ہمارا جو بجٹ ہے، اس کو بنانے میں یقیناً مشکلات ہوتی ہے۔ اس میں دو سیریس ایشو ہے۔ ایک یہ ہے کہ ہمارا جو نان ڈیولپمنٹ بجٹ ہے، وہ 600 بلین سے زیادہ ہے، اور ہمارا جو اوور آل سائز ہوتا ہے، وہ اس سال اباؤٹ 1 ٹریلین ہوگا۔ یعنی آپ کا ٹو تھرڈ بجٹ جو ہے، وہ نان ڈیولپمنٹ سیلریز کی مد میں، باقی گرانٹس اور ان کی مد میں چلا جاتا ہے۔ ڈیولپمنٹ کے لیے آپ کے پاس ایک چھوٹا سا کشن جو 300 ارب روپے کا، وہ ہمیشہ رہتا ہے۔ وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ گوشتہ، بلوچستان ءَ جب ہم بجٹ پیش بی گڑا مالی آڑوکیانی سبب ءَ بجٹ جوڑ کنگ ءَ مشکلات پیش کاینت۔ ایشی ءِ تہا دو مزنیں جیڑہ آں، اولی مئے غیر ترقیاتی بجٹ ءَ ہما کہ 600 ارب کلدار ءَ چہ گیش ءَ، دومی مئے مجموعی بجٹ اے سال کساس 1000 ارب کلدار بی۔ دو تہائی بجٹ یوکا غیر ترقیاتی ہرچ ءُ درچ ہما کہ پگار ءُ جتائیں گرانٹس ءَ ہرچ باں۔ ترقیاتی کارانی واستہ یوکا یک کسانی بجٹ بچی، ہمے صورتحال ہمک سال برقرار ایں۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ، قومی بجٹ حکومت ءِ واستہ وبال جان جوڑ بوتگ۔ جماعت اسلامی پاکستان ءِ رہشون ءَ لاہور ءَ بیان دیان ءَ گوشتگ، پیپلز پارٹی بلیک میلنگ عارضی یے۔ آئی ءَ گوشتگ، پیپلز پارٹی حکومت ءِ بیان ءَ ایم کیو ایم ءِ بلیک میل وتی کرد ادا کتگ۔ آئی ءَ گوشتگ کہ زراعت پیشہ بہ بی گڑا اسٹیٹ بینک ءَ حکومت ءِ سرا حقیقت آشکار کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ سہرے ءُ قحط ءَ چہ ٹہینگ ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ پاکستان ءِ آبی حقوق ءِ دیمپانی عزم دہرائینتگ۔ دریائے سندھ ءَ پاکستان ءِ مہلوک ءَ لائف لائن قرار داتگ۔ اے روچ ہرچ سال 17 جون ءَ برجم دارگ بیت۔ اے روچ ءَ تیوگیں دنیا ءَ قحط ءِ ہلاپ اشتاپی جاورحال ءِ بابت ءَ سرپدی دیگ ءَ۔ کلائمیٹ رسک انڈیکس 2025 ءِ ردا پاکستان اے 10 ملکانی لڑ ءَ ہوار ایں، ہما کہ سال 2022 ءَ گیش موسمی ویل ءَ چہ اثرمند بوتگ۔ پاکستان ءُ امریکہ ءِ تجارتی معاہدہ ءَ زوت گڈی رنگ جوڑ دیگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب امریکی کامرس ءِ سیکرٹری ءَ گوں ورچوئل میٹنگ بوتگ۔ وزارت ہزانگ ءِ جارانک ءِ ردا گند ءُ نند ءَ امریکی ٹیرف ءِ درگت ءَ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ اے نیام ءَ تجارت، سرمایہ کاری، معاشی تعلقات مضبوط جوڑ کنگ ءِ سرا گپ کنگ بیتگ۔ صوبائی جان سلامتی ءِ وزیر بخت محمد کاکڑ ءَ کوئٹہ ءَ گرینڈ الائنس ءِ راہشون ءَ گوں یک نیمگی ہمگرنچی پریس کانفرنس ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ سرکاری ملازمین اتحاد گرینڈ الائنس ءَ بجٹ ءِ موہ ءَ وتی زہرشانی موخر کتگ۔ آئی ءَ گوشتگ کہ مالی جاورحال ءِ سبب ءَ بجٹ جوڑ کنگ ءَ جیڑہانی دیمپانی ایں۔ عوامی نیشنل پارٹی بلوچستان ءِ چیردستی ءَ نواب ارباب عبدالقادر قاسی 26می ءُ نواب ارباب عبدالظاہر قاسی اولی سالروچ کوئٹہ ءَ برجم دارگ بیتگ۔ مراگش ءَ جتائیں سیاسی گلانی راہشون سینیٹر ایمل ولی خان، سردار اختر مینگل، رکن صوبائی اسمبلی زمرک خان اچکزئی ءُ ایدگہ ساڑی بیتگاں ءُ مرحومین ءِ سیاسی، قبائلی ءُ سماجی خدمات ءَ خراج عقیدت پیش کنگ بیتگ۔ اقوام متحدہ ءَ ایران ءِ سفیر عامر سعید ایروانی ءَ گوشتگ کہ ایران ءِ سرا ارش ءَ ایدگہ سیمی ملک ءِ اسرائیل ءِ کمک کنگ ءِ سرا سنگین نتائج باں، جبکہ امریکی سلاح، انٹیلیجنس ءُ سیاسی پلہ مرزی ءَ ابید اے ارش ممکن نیاں۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ نام ءَ نبشتہ کتگیں نمدی ءَ ایرانی سفارتکار ءَ گوشتگ، ایران ءَ اسرائیل ءِ سرا ارش ءَ وتی دیمپانی کتگ، اسرائیل ءَ ایران ءِ فوجی اہداف ءُ ایشی ءِ ہمگرنچی انفراسٹرکچر ءَ نشانگ جوڑ کتگ۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، اسرائیل ءُ امریکہ ءِ ٹارگٹ پاکستان ایں۔ حافظ نعیم الرحمان ءَ منصورہ لاہور ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ امریکہ یک نیمگ ءَ جنگ بندی ءِ گپ کنگ ءَ، دومی نیمگ ءَ اسرائیل ءَ فوجی کمک ہم کنگ ءَ۔ ایران ءِ سرا ایٹمی سلاح ءِ بہتام جنگ بیگ ءَ، امریکی نسل کشی ءُ ناحق قتل کا، درستیں مسلم ممالک ایران ءِ ہم کوپگ آں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ کہ مذاکرات ءِ میز کدی ہم یل نہ داتگ، بلے نوں تہران ءِ فوکس اسرائیلی جارحیت ءِ سر ءَ۔ درملکی خبر رساں ادارہ ءِ ردا ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ سئے یورپی ہم منصب ءَ گوں گپ کنان ءَ گوشتگ، جنگ ایران ءَ بندات نہ کتگ، نہ ایران خونریزی برجاہ دارگ لوٹی، ایران سفارتکاری ءِ واستہ سنجیدہ ایں۔ ایرانی ٹی وی چینل ءِ سرا بمبگواری اسرائیل ءِ بدحواسی ءَ ظاہر کا۔ ایران ءَ اسرائیل ءِ سرا پدا میزائل ارش کتگ، ایشی ءِ تصدیق اسرائیلی فوج ءَ کتگ۔ اے درگت ءَ اسرائیلی فوج ءِ گوشگ ایں، ایران ءَ چہ اسرائیل ءِ نیمگ ءَ چہ میزائل ارش کنگ بیتگ۔ اسرائیلی دفاعی نظام خطرہ ءَ چہ ٹیپنگ ءِ واستہ فعال ایں۔ دومی نیمگ ءَ ایران ءِ دارالحکومت تہران ءَ ریاستی نشریاتی ادارہ ءِ سرا اسرائیلی ارش ءَ دو زالبول میڈیا کارندہ شہید۔ گوستگیں روچ ءَ اسرائیلی فوج ءَ تہران ءِ سرا ارش ءَ سرکاری ٹی وی چینل ءِ ماڑی نشانگ جوڑ کنگ بوتگ۔ اقوام متحدہ ءَ ایران ءِ مندوب امیر سعید ایروانی ءَ جنرل اسمبلی ءَ تران کنان ءَ گوشتگ، ایرانی قوم کدی ہم اسرائیل ءِ ہلاپ دفاع ءِ پشت ءَ نیٹی۔ ایران ءِ مندوب ءَ گوشتگ کہ یک طرفہ اقتصادی پابندی اقوام متحدہ ءِ چارٹر ءِ ہلاپ ورزی یے۔ آئی ءَ گوشتگ، اسرائیل ءَ شہری آبادی، زالبول، چک، سائنسدان نشانگ جوڑ کتگ۔ اسرائیل ءَ پرامن جوہری سائٹ ءِ سرا ارش کتگ، بازیں مردم بیران بوتگ۔ پاکستان ءَ ہوار 21 مسلم ملکانی وزرائے خارجہ ءِ نیمگ ءَ چہ ایران ءِ سرا اسرائیلی ارش ءِ مذمت کنگ بیتگ۔ You N charter ءُ میان استمانی قوانین ءِ ہلاپ ورزی قرار داتگ۔ ہمگرنچیں جارانک ءَ علاقائی وتواکی، سلامتی، ہمساہگی ءِ اصول ءِ احترام ءِ سرا زور داتگ۔ مشرق وسطی ءَ کشیدگی ءِ ہلاسی ءُ جنگ بندی ءِ واستہ زوت گامگیج ءِ لوٹ کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ایران ءِ سرا اسرائیلی ارش اقوام متحدہ ءِ چارٹر ءُ میان استمانی قوانین ءِ ہلاپ ورزی یے۔ مزن وزیر شہباز شریف ءَ پاکستان ءَ تعینات ایرانی سفیر رضا امیر مقدم ءَ چہ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ مزن وزیر ءَ ایران ءِ سرا اسرائیلی جارحیت ءِ مذمت کتگ ءُ معصوم انسانی جان ءِ ضیاع ءِ سرا بژن درشان کتگ۔